السلام عليكم. الزول في اللون. اليوم جيتكم بهذا الفيديو جديدة باش نهضروا على المعتقلين في الجزائر. اليوم على بالكم باللي كاين خونا رشيد نكاز راهو فريمون في خطر. على هادي اللي لازم اليوم نهضروا عليه ونهضروا على خاوتنا الاخرين كاع اللي راهم في الحبس، كاع اللي راهم معتقلين الراي. واليوم une petite vidéo هكذا déjà pour rendre hommage à tous ces prisonniers اللي فريمون راهم يضحوا بروحهم على جال باش البلاد هذه ان شاء الله تستقر ونتحروا. حنا ديجا لازم هاد الناس هادوما اون لور دوا بوكو، راهم يسالونا بزاف، راهم يسالونا بزاف عفايس على خاطرش احرار وفريمون بارك الله فيهم. والتعب تاعهم هدايا وهذا التضحيه هذه ما تروحش هكذا خساره. على بالكم باللي l'histoire va retenir leur nom et donc on va pas les oublier bien sûr et voilà. اليوم حبيت نوجه نداء بلوتو ان افيرتيسمون لهاد العصابه هذه اللي راهي تحكم فينا، اللي راهي عباك عصابه مور عصابه. وهاد الناس هادوما على بالكم باللي البروبليم تاعهم كاين حاجه مازال ما فاقولهاش هاد العصابه هذه. على بالكم على بالكم هاد العصابه هذه اون بو ميم با لا كلاسي dans un classement تاع كيفاش يقولوا une qualité تاع est-ce que c'est des dictateurs, est-ce que c'est des politiciens, est-ce que c'est un régime démocratique. على بالكم ما عندهم aucun classement. على بالكم على هادوما راهم حابين زعما يلعبوها دي ديكتاتور، راهم حابين يلعبوها زعما دي ريجيم يعني اوتوريتير. لو بروبليم سي كو سي ميم با سا. على بالكم باسكو بور اتر ان ديكتاتور سي ان ميتي. على بالكم والله البروبليم سي ما عندكمش ميم با اون كاليتي تاع الديكتاتور. على بالكم لي ديكتاتور تحكم واحد كيما بوتين ولا بومدين ولا كاسترو ولا هادوما يعطونهم دي ديسبوت اكليري. سي دي ديسبوت بصح على ريغور عندهم حاجه اللي كانت يعني بون. انا هاد العباد ماذا بيا ما نشوفهمش كاع في حياتي، ماذا بيا ما في بلادي جامي ولا يكون عباد كيما هادو يجيريوها. الحمد لله تهينا بومدين. بصح البروبليم سي كو دوكا اون بيغ كو سا، اون بيغ كو سا. باسكو هاد الناس هادوما هاد لي ديكتاتور هادوما لي ديسبوت éclairés هادو au moins ils avaient une qualité, c'est qu'ils avaient quand même un savoir-faire en ce qui concerne par exemple la gestion, par exemple la gestion de leur puissance. Parce que à l'époque تحكم واحد كيما بومدين كانت عنده كلمته quand même، كانت عنده كلمته. تحكم par exemple économiquement في الجزائر c'était quelqu'un quand même à la rigueur. ما كانش يتاكل على الشينوا يجيب شناوات باش ياكلوا خبز تاع لي زالجيريان هكذا. كان انا نشفى بومدين واش كان يدير، كان avec le peu qu'on avait بون كان باغ اكزومبل يخدم لي زالجيريان، كان تاكل على لي سوسيتي ناسيونال. فوالا كنحكم باغ اكزومبل البنيان باغ اكزومبل ما كانش يجيب شناوا يبنوا لنا على ريغور. سيتي ان فري ناسيوناليست، ان ناسيوناليست، ان ديكتاتور éclairé à la rigueur. On peut lui retenir cette qualité à la rigueur. Voilà, parce que في وقته la corruption اللي كانت تاع طمع. كوريبسيون وشنو معرفه، يعرف ديريكتور يروح يجيب له يخرج له 500 دن زيت ومنها. هذيك هي لا كوريبسيون اللي كانت. الميور فيهم كان واقيلا يسرق شويه لي ماتيريو باش يبني فيلا لولادو ولا يشري طوموبيل لولادو. كيفاش كانت لا كوريبسيون بكري ما كانتش يعني فريمون. كانت كون ميم une dictature à la rigueur. Bon, ils avaient des circonstances atténuantes à la rigueur. On peut dire باللي قلت لكم بومدين il avait créé des sociétés nationales كانوا يخدموا. Voilà, ils comptaient sur la main d'œuvre algérienne, un savoir-faire algérien avec بالك des qualités un peu médiocres, mais c'est pas grave. On était sur le bon chemin parce qu'on aurait pu apprendre à l'époque sur le tas avec la main d'œuvre algérienne. On aurait pu devenir comme les Coréens ou les Chinois, parce que les Chinois ils ont commencé comme ça. Ils ont toujours commencé par fabriquer des trucs complètement médiocres. Hein, les années 70, la Corée et la Chine, c'était vraiment des pays sous-développés. On était mieux qu'eux parce qu'on avait commencé avant eux. كنا نخدموا les camions, كنا نخدموا كنا نبنوا les bâtiments, كنا نخدموا الطرقان, les ponts avec des qualités peut-être un peu
je sais pas moi, avec il y avait à redire sur la qualité. بصح معليش à la rigueur c'était des dictateurs éclairés. Voilà, c'était des despotes éclairés. كانوا يحبوا بلادهم، يحبوا يخدموا بلادهم، كانوا يحبوا avec bon avec une main de fer. Mais bon, Poutine c'est pareil. Poutine عاود رجع القيمة تاع la Russie. Voilà, il a quand même rendu une certaine fierté aux Russes. Je sais pas moi, Castro avec le peu qu'il avait, bon, il avait tenu tête à quand même les Américains قدامه. Ben, comme je m'entends, un mastodonte qui m'a les États-Unis, il fallait vraiment leur tenir tête. Il a réussi quand même à leur tenir tête. Et قال لك ناكلوا الحجر وما نتحيوش. مي بصح انتوما يا لي ديكتاتور تاع الجزائر تاع دوكا تاع خرطي، ما عندكمش ميم با سيت كاليتي تاع عباد اللي تقدروا يعني شغل انتوما حركه. سي ميم با vous êtes même pas des vous êtes même pas des قال فوالا عندكم كاش زعما هيبه هكذا، ولا انتوما حقارين تحقروا الشعب، تحقروا الدراري صغار، تحقروا الناس المساكن اللي يحبوا بلادهم. فوالا انتوما حركه. دوكا واحد كيما رشيد نكاز، الناس كاع على بالها بلي يحب بلادو، سي ان ناسيوناليست. ناسيوناليتي فرونسيز رماها لهم، رماها الكلاب تاع لي فرونسي، رماها لهم هكذا، رماها لهم. علاه؟ باش يبين باللي انايا جو سوي ناسيوناليست، سيد ارشي ملياردير، خلى كلش غير على جال بلادو. واحد كيما هذا رميتوه في الحبس، واش ما عندها حركه نتوما. نورمالمون لو كان جا عندكم لو بو دو فيرتي نورمالمون هكذا ناسيوناليست، قال بصح حنا هذا عيب علينا نرموه في الحبس. مالغريتو عندنا ان بوان كومون، حنا نحبوا بلادنا، هو ثاني كيحب بلادو. À la rigueur, on s'entend pas avec lui, on va essayer de se mettre sur une table, autour d'une table plutôt, on va essayer de discuter des différends, ou là, voilà, mais pas quand même le mettre dans une prison Ragda avec une humiliation totale. Raho Dokamskin, voilà, Raho dans un état vraiment déplorable, un état physique vraiment catastrophique. Voilà. بصح نتوما كاين حاجه ما على بالكمش بها، tellement vous êtes bêtes نتوما، tellement vous êtes bêtes. Voilà, les dirigeants algériens, les militaires, etc. Vous êtes tellement bêtes، على بالكم واش قادرين ديروا دوكا، واش راكم درتوا ماشي قادرين ديروا. على بالكم واحد كيما رشيد نكاز، c'était quelqu'un bon à la rigueur c'était un personnage clivant. Un personnage clivant, c'est-à-dire que c'est un personnage اللي كان bon. Une partie des Algériens تحبوه، l'autre ما كانوش يحبوه parce que il avait une méthode bon، كانوا يشكوا فيه، كانوا على بالكم bon. Le problème دوكا tellement vous êtes bêtes، tellement vous êtes cons. على بالكم دوكا واش درتوا؟ على بالكم بلي دوكا لي زالجيريان كاع ولاو يحبوه à cause de vous. Voilà, à cause de vous ou grâce à vous، et ben les Algériens دوكا كاع ولاو يحبوه. C'est devenu un vrai héros. C'est devenu vraiment un personnage très important. اللي كانوا بكري يشكوا فيه، كانوا يعايروا فيه. انا نحكي لكم باو كيما واحد كيما امير دي زاد، واحد الوقت كان يعاير فيه ومنا بون يلو كريتيكي منا، بصح دوكا لا دوكا ولا يحبوا يموت عليه ويهضر عليه ويلو ديفون باك اونغل اكسيتيرا. فوايي شفتوا كيفاش راكم ديروا؟ بصح نتوما ما تعرفوش تالمو حمير، ما عندكم اوكين استراتيجي تمشوا بها، ما تعرفوا والو، بغوله نتوما. Voilà, vous avez donc fait de Rachid Nekez un vrai héros national. C'est le Mandela algérien, si on veut. Voilà. هكذا. Voilà. Tellement حمير انتم بغولة ما تعرفوش. فهمتوا؟ Alors c'est comme ça. Voilà. دوكا هادو هما المعتقلين هاكو تدخلوا فيهم للحبس. سي ديفنو دي هيرو دوكا. قد ما راكم تدخلوا الناس للحبس، قد ما راهم يكثروا لي هيرو، قد ما راهم يكثروا لي زينمي تاعكم. و tant mieux pour la révolution، tant mieux الحراك. قد ما تدخلوا الناس للحبس سي بيان هكذا باش يولوا دي هيرو ويكثروا ان شاء الله لي فوالا لي فري زوم. tant mieux. Voilà, les vrais hommes et les vraies femmes. كاين même les femmes راهم دخلوا للحبس، راهم فوالا يضحوا بروحهم وكذا. سي دي فريمون دي خواتاتنا نعطيهم الصحه. فوالا دونك نتوما كملوا هكذا يا اخي، كملوا هكذا. ورشيد نكاز حنا نطلبوا لكم ان شاء الله بوكا، بس مريض على بالكم، باسكو نقول لكم حاجه، انا نوصيكم في حاجه. انا لما كان انا كما قال لك الله ما بلغت، وماشي ما رانيش وحدي والله العظيم، اقسم بالله لو كان كش ما يصرالو، باسكو راه اون دونجي. انا نقولها لكم
دوكا رشيد نكال سي ديفنو ان هيرو ناسيونال، اي دوكا لافير تاعو راهي راحت على الانترناسيونال، راهي دوكا لوبينيون انترناسيونال دوكا راهم تو الموند ايت او كورون هكذا دو فوز اجيسمون. ودوكا نقول لكم حاجه، والله لو كان كش ما يصرى حاجه غير ما تقولوش باللي ما وصاوكمش، وما قالوا لكمش باللي راكم في دونجي، باسكو نتوما تالمو حمير. على بالكم لي زالجيريان ميم با اون 24 اور ينقيوكم بيان كوم يلفو، باسكو نتوما مازالت ميم با ان دونجي بور لي زالجيريان، نتوما حمير نتوما. على بالكم فو فالي ريان دو تو، اقسم بالله ما نخافوكم، ما تعرفوا شنو ميم با غرام، ما تخوفوناش كاع، باسكو نتوما حمير. نتوما فوزات ميم با دي جون كابابل دو فريمون دو ريزيستي، ولا باسكو نتوما حركه اكبر خوافين نتوما. شوفوا يخرجوا لكم 2000 واحد، 2000 واحد كابابل، اقسم بالله. غير شوفوا، غير يهربوكم كيما دار بن علي، تهربوا بالطياره تاعكم نتوما فاميلتكم وتروحوا تهربوا، تروحوا تجروا. راكم فاهمين؟ باسكو نتوما فوزات فريمون دي ماريونيت، هذا ما كان. وزاد دي فريمون دي حركه، نتوما حركه، هذا ما كان. راكم تسرقوا في دراهم الشعب. انا نقولها لكم، تاخذوا رايي والله العظيم. دابور الحاجه الاولى اللي ديروها ديجا، لازم رشيد نكاز لازم تخرجوه، باسكو شوفوا والله لو كان كش ما يصرالو، غير دبروا راسكم، غير الشعب غير ياكلكم خضوره، هذا ما كان سيتو، هذا ما كان. دونك نتوما راكم تلعبوا بروحكم، كملوا هكذايا، كملوا، باسكو لو 22 فيفريي راهي جاي واحد تسونامي، والله غير يرفدكم كاع كيما راكم. لو 22 فيفريي والله غير وجدوا روحكم، اقسم بالله غير وجدوا روحكم. تاخذوا راهي غير بداو سخنوا الطيارات تاعكم دوكا، غير بداو سخنوا طيارات، حطوهم يسخنوا بيان كوم يلفو، باسكو لو 22 هاو جاي واحد التسونامي غبركم كاع كيما راكم. يا اخي بداو غير بداو خرجوا رشيد نكاز حاجه الاولى، و سي با ترو طار لو 22 ولا غير سي با ترو طار. تقدروا دوكا تقدروا كيفاش تسلموا الحكم للعباد اللي باينين، لي بيرسوناليتي تاع الحراك باينين، غير سلموا لهم الحكم. حكموا، ناخذ رايي، حكموا عباد كيما طابو، كيما بوشاشي، كيما بوماله. كاينين عباد هذوما، حكموهم، هضروا معاهم، نيغوسيو معاهم، قال يا ودي حنايا رانا ماذا بينا نروحوا، ديروا حكومه انتقاليه نتوما، عيطوا للشعب، هضروا معاهم، هاي لك الاذاعه، هضروا مع الشعب، ولا غا سي با ترو طار، باسكو لو 22 ما مبرومي لكم والو، هذا ما كان. دبروا راسكم، هذه هي، هذا ما كان. دوكا شوفوا نتوما كيفاش ديروا. انا خاوتي مالا فوالا، انا نقول لكم باللي الحراك لازم يستمر، وما بقاوش هكذايا حابسين. وتحيه للاحرار، والله يرحم الشهداء، وهذا ما كان. هذه هي. دونك خاوتي فوالا، السلام عليكم.